لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، داۋامىنى ئاڭلاڭ. بۇرۇنقى سىياسەتلەر گەرچە ئاغدۇرۇۋېتىلمىگەن بولسىمۇ، لېكىن ھازىر تەدرىجىي ھالدا ئاجىزلىشىشقا باشلىدى. بۇ دېگەنلىك، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگوغا قاراتقان بۇرۇنقى سىياسەتلىرى ئاغدۇرۇۋېتىلمىگەن بولسىمۇ، لېكىن ئاستا-ئاستا ئاجىزلىشىشقا باشلىدى. قارشىلىشىشتىن راستتىنلا ساقلانغىلى بولمامدۇ؟ كىچىك ماۋزۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلىم بۇلىقى ئالىملىرى مۇنداق ھېسابلىدى: ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ دۆلەت كۈچى ۋە دۆلەت كۈچىنىڭ ئېشىپ بېرىشىغا ئاللىقاچان تەرتىپلىك ۋە ئەتراپلىق ئىنكاس قايتۇرۇشى كېرەك ئىدى. ئامېرىكا تاشقى سىياسەت ئىلمىي جەمئىيىتى ۋە كارنېگى خەلقئارا تىنچلىق فوندى ئىككى جەمئىيەتنىڭ ئالىملىرى ئورتاقلىشىپ، ئامېرىكىنىڭ جۇڭگو ئىستراتېگىيەسىنى ئۆزگەرتىش توغرىسىدا دوكلات ئېلان قىلىپ، دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو بۇنىڭدىن كېيىنكى بىر نەچچە ئون يىل ئىچىدە ئامېرىكىغا ئەڭ ئېغىر خىرىس قىلىدىغان رىقابەتچى بولۇپ قالىدۇ. جۇڭگو بۇنىڭدىن كېيىنكى بىر نەچچە يىل ئىچىدە ئامېرىكىغا ئەڭ خىرىس قىلىدىغان رىقابەتچى بولۇپ قالىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگونى لىبېرالىستلىق خەلقئارا تەرتىپكە ئېلىپ كىرىش تىرىشچانلىقلىرى ھازىر دەل ئامېرىكىنىڭ ئاسىيادىكى مۇتلەق رەھبەرلىك ئورنىغا يېڭى تەھدىت پەيدا قىلدى. دېمەك، بۇ يەردە نېمە دەيدۇ؟ جۇڭگونى لىبېرالىست سىستېمىغا ئېلىپ كىرىشتىن ئامېرىكا شۇنچە تىرىشچانلىق قىلدى، شۇنچە ياردەم بەردى، لېكىن بۈگۈن ئەكسىچە، ھازىر ئامېرىكىنىڭ ئاسىيا ۋە دۇنيادىكى ئورنىغا تەھدىت سالىدىغان كۈچكە ئايلاندى جۇڭگو، دەيدۇ. ھەمدە بەلكى جۇڭگونىڭ بۇ قىلىقلىرى ئامېرىكىنىڭ يەر شارى خاراكتېرلىك رەھبەرلىك ئورنىغىمۇ زەربە ئېلىپ كېلىشى مۇمكىن. دېمەك، جۇڭگو ھازىر ئامېرىكا مۇناسىۋىتى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى مۇشۇ دەرىجىدە تۇرۇۋاتامدۇ ياكى ئالىملار شۇنداق تەھلىل قىلىۋاتامدۇ؟ بۇنىسىنى بىز ئالدىرىماي يەنە كېيىن داۋاملىق كۆرەرمىز. ھازىر دېمەك، جۇڭگو ھازىر ئامېرىكىغا خىرىس قىلىدىغان، ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا رەھبەرلىك ئورنىغا خىرىس قىلىدىغان، ھەتتا ئامېرىكىنىڭ دۇنياۋى رەھبەرلىك ئورنىغا خىرىس قىلىدىغان ئورۇنغا چىقتى، دەيدۇ ئالىملار. شۇڭا نۆۋەتتە ۋاشىنگتونغا جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى تەڭپۇڭلاشتۇرىدىغان، ئۇنىڭ دۆلەت كۈچىنىڭ كۈچىيىشىگە داۋاملىق ياردەم بېرىدىغان ئەمەس، بەلكى تەڭپۇڭلاشتۇرىدىغان بىر يېڭى جۇڭگو ئىستراتېگىيەسى كېرەك. بۇ ئىككى نەپەر ئالىم مۇنداق كۆرسەتتى: گەرچە ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئىتتىپاقداشلىرى يەنىلا دىپلوماتىك مۇناسىۋەت ۋە سودا مۇناسىۋەتلىرىنى ساقلاپ كېلىۋاتقان بولسىمۇ، ئامېرىكا ئىستراتېگىيەلىك سىياسەت تۈزۈشى كېرەك. مەسىلەن، جۇڭگو بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى بولسۇن ياكى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىتتىپاقداشلىرى بولسۇن، جۇڭگو بىلەن يەنىلا داۋاملىق مۇناسىۋەتنى ساقلاپ كېلىۋاتقان بولسىمۇ، لېكىن ئامېرىكا يەنە جۇڭگو توغرىسىدا ئىستراتېگىيەلىك سىياسەت بەلگىلىشى كېرەك. ئامېرىكىنىڭ ئاسىيا، ھەتتا پۈتكۈل دۇنيادا دۆلەت مەنپەئەتىگە پەيدا قىلىدىغان جۇڭگونىڭ رايون خاراكتېرلىك ئىقتىساد ۋە ھەربىي كۈچىنى تەھدىت پەيدا قىلىدىغان جۇڭگونىڭ رايون خاراكتېرلىك ئىقتىساد ۋە ھەربىي كۈچىنى ئازايتىدىغان ۋە چەكلەيدىغان بىر سىياسەت، ئامېرىكا شۇنداق ئىستراتېگىيەلىك سىياسەت، جۇڭگو سىياسىتىنى تۈزۈش كېرەك. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى ئورنىغا تەھدىت پەيدا قىلىدىغان جۇڭگونىڭ ئىقتىساد سىياسىتىنى ۋە ئۇنىڭ ھەربىي كۈچىنى چەكلەيدىغان بىر سىياسەت. ئامېرىكىدا جۇڭگو ئۈچۈن مۇشۇنداق بىر سىياسەت تۈزۈلۈشى كېرەك، دەيدۇ. ئاسىيا جەمئىيىتى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى شا ئەپەندى نيۇ يورك ۋاقىت گېزىتىگە ئامېرىكا جۇڭگو ئۆزلىشىپ بىللە تۇرالىشى مۇمكىن ماۋزۇلۇق ماقالە يېزىپ، نۇرغۇن ئامېرىكىلىقلار مۇنداق ھېسابلىغانىدى، دېدى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ تەرەققىياتى، جۇڭگو ئىقتىسادىنىڭ تەڭپۇڭلاشتۇرۇلۇشى، مائارىپ ۋە جەمئىيەت دائىرىسىدە ئالماشتۇرۇش، ئېچىۋېتىش، جۇڭگونى تېخىمۇ ئېچىۋېتىلگەن، تېخىمۇ مەسئۇلىيەتچان بىر دۆلەتكە ئايلاندۇرۇش دەپ ھېسابلانغان ئىدى. ئامېرىكا شۇنداق قارىغان ئىدى. جۇڭگو دېموكراتىيەلىشىدۇ، ئىقتىساد تەرەققىي قىلىدۇ، مائارىپ ۋە باشقا ساھەلەر ئېچىلىۋېتىدۇ ۋە دۇنياغا پۈتۈنلەي ئېچىۋېتىدۇ، ئېچىۋېتىلگەن بىر جەمئىيەتكە ئايلىنىدۇ دەپ ھېسابلاشقان ئىدى، دەيدۇ ئامېرىكا خەلقى. لېكىن جۇڭگونىڭ يېقىنقى سۆز ئىبارىلىرى ۋە ھەرىكەت ئىپادىسىدىن بۇ ئامېرىكىلىقلار ئۈمىدسىزلەندى. شۇنىڭدىن كېيىن بارغانسېرى كۆپلىگەن كىشىلەر جۇڭگونى چەكلەش تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكا جۇڭگو توقۇنۇشىدىن ساقلانغىلى بولمايدۇ دەپ پەرەز قىلىشتى. دېمەك، ھازىر ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى شۇ دەرىجىگە يەتتى. ئامېرىكىلىقلار شۇنداق ھېسابلىدى، شۇنداق قارىدى. ئامېرىكىلىق ئالىملار دوكلات يازدى ۋە دوكلاتتا جۇڭگو سىياسىتىنى ئامېرىكا ئۆزگەرتىشى كېرەك دېگەن مۇشۇنداق بىر مېلودىيەنى ياكى مۇقامنى ياكى ئۇقۇمنى كۆتۈرۈپ چىقتى. دېمەك، بۇ ماقالىنى يازغان كىشى كىم ئەمدى؟ سۇمرۇغ تېلېۋىزىيەسى، بىلىم غەزنىسىنىڭ ئالىي دەرىجىلىك تەتقىقاتچىسى، ئامېرىكا كاتېر تەتقىقات مەركىزى خەلقئارا تىنچلىق تەرەققىيات مەركىزىنىڭ مۇدىرى ليۇ ياۋى ئەپەندى.